اسہ ہندن انگا ورنا نا بارو اٹ ہیت کننگ ٹی اُن کہ ہراڑے ورنا تینا ڈگری کے بھاز مونا پیش تمک، جدوجہد کیک، لمہ باوہ پیسہ خلیرہ اونا زیہا، او تینا تعلیم ءِ مکمل کیک، اسہ ڈگری اس حاصل کیک، ہمو ڈگری دوٹی او کائک نوکری کے، اور نوکری ہرا وخت آ اود ملپک تو انسان کہ ارے نا پریشان اور بے یار و مددگار تینے سمجھکک۔ ہنداڑے گڑا اسہ ہیت اس پین بریک کہ ہنر، ہراڑے ڈگری اسہ ورنا نا دوٹی ارے، اوڑے او مونا پیش تمنگ کیک، یا اونا دوٹی اسہ دوٹی ڈگری اور اسہ دوٹی ہنر مرے، گڑا او مونا پیش تمنگ کیک۔ یا ای دا ہیت ءِ پاو کہ صرف ہنر ہی مرے تو ورناک مونا پیش تمنگ کیرہ۔ اینو نن ہیت کینہ اسہ ہندا ٹاپک نا زیہا کہ ہراد نن اینو پگہ بھاز زیادہ تینا معاشرہ ٹی خننگ ٹی اُنک کہ اولیکو تو ہیت دارے کہ ورناک تینے قابل جوڑ کننگ کے، اوفتا لمہ باوہ اوفتے کہ بھاز انگا محنت آتے کیرہ کہ کنا چنا، کنا مار تعلیم حاصل کے تاکہ تعلیم نا میدان ٹی مونا پیش تمنگ کے۔ ہراڑے تعلیم انسان ءِ ڈگری نا بنیادی انگا علم تون اوار اوار حق ءِ ایتکک، ہموڑے اسکلز یعنی کہ ہنر اخہ بھاز ضروری ارے۔ اگر روزگار نا ہیت مرے تو روزگار کے نے تو اول تجربہ مرے، نی اول ہمو کاریم ءِ کننگ نا ترتیب ءِ تخس، گڑا ہی نی تینا ڈگری اور ہنر تون اوار مونا پیش تمنگ کیسہ۔ داٹی ہچو شک اس اف کہ ہرافتے تو تعلیم ارے، او تینا ڈگری تون اوار پین زیادہ ودی کہ ارے نا کامیاب مسنو۔ لیکن ہراڑے ای ہیت کیو بلوچستان نا کہ ہراڑے قبائلی انگا سسٹم آک اریر تو اوڑے نن خننہ کہ نیاڑیک ہراکہ تینا اراٹی تولوک بلوچی کشیدہ کاری کننگ ٹی ءُ، اوفتے ٹی بھاز انگا ہندن انگا نیاڑیک مرورک کہ ہرافتے تو تعلیم افک، ولے ولدا ہم او تینا کہ ارے نا دا ہنر نا وجہ غان کہ ارے نا مونا پیش تمانو۔ لیکن ہراڑے اسہ نیاڑی ءِ تعلیم ہم مرے، اوڑتون اوار اوار او تینا ہندا ہنر تون مونا پیش تمے تو انت مریک، دادے او یوٹیلائز کننگ کیک۔ یوٹیلائز امر کیک کہ آن لائن او تینا ہمو پچ آتے کہ ہرافتے او جوڑ کرینے، کس ءِ مفت ٹی کم پیسہ ٹی تننگ آن جوان او ہمو پچ آتے تینا جوان انگا قیمت ٹی مونا کہ ارے نا با کننگ کیک تا۔ اور داڑتون اوار اوار کہ ارے نا ہرا کہ نن ترتیب آتے خننگ ٹی اُن اینو نا کہ ڈیجیٹل ہراڑے نن مننگ ٹی اُن، ڈیجیٹل مننگ تون اوار اوار بھاز انگا اسکلز آک ہم ننا کہ ارے نا متعارف مسنو۔ امر کہ ہیت کیوہ کہ پاکستان نا پارہ غان بلوچستان نا بھاز انگا صوبہ آتے ٹی کہ ارے نا اسکلز آک مونا بسنو۔ ڈیجیٹل اسکل ڈاٹ پی کے نا اگہ ہیت ءِ کیو تو اوڑے اخس ہم ورناک اریر، او تینے ہنرمند جوڑ کننگ کہ مفت ٹی the courses آتے کننگ کیرہ کہ ہراڑے پاکستان نا کل آن بھلا ڈیجیٹل اسکلز آتے ہیل تننگ نا بھلو اسہ پلیٹ فارم اس ارے، ہرانگان نم مفت T free lancing, digital marketing, web development, data analysis, دا مچا گڑاتے نم مفت ٹی the course آتے کننگ کیرہ۔ اوکان بیدس نن ہیت کینہ ڈیجی بیس فری لانسنگ ٹریننگ پروگرام نا کہ ہراد نن خننگ ٹی اُن کہ بھاز انگا اسکول، کالج آتے ٹی مفت ٹی کہ ارے نا the skills آتے مخلوق ءِ ہیل ایترہ اور ٹیکنیکل اور I T staff تون اوار اوار بھاز انگا کہ ارے نا ہندن انگا ویب سائٹ آک ڈیولپمنٹ نا اور بزنس اسکلز آتے مونا ہتنگ نا بھاز انگا شعور آتے مونا ہترہ۔ اچھا، اوکان بیدس ہرا اسکلز آتے کہ ای ہیت کننگ ٹی اُن، اوٹی کل آن زیادہ اینو پگہ کہ چلینگ ٹی ءُ اے آئی اور cyber security, ethical cyber security, ہراٹی نن خننگ ٹی اُن کہ شعبہ ٹی کہ اخس ہم ترتیب آک مریر، دا ہندنو شعبہ اس ارے کہ ہر جاگہ کاریم بریک انسان ءِ۔ تو ورنا تے اسکلز تون اوار اوار، ڈگری تون اوار اوار تینا ہنر ءِ مونا ہتوئی ارے۔ پاکستان ڈیولپمنٹ نا اگہ کہ فیلڈ نا ہیت مرے تو بھاز انگا مختلف انگا شعبہ غاک اریر کہ ہراٹی ترتیب ننا ہندا ارے کہ ہنر اور ہنر تون اوار ترتیب اور روزگار نا ترتیبی پروگرام آتے ایترہ۔ اگہ ہیت کیوک صرف دا نرینہ آتے کہ افس بلکہ نیاڑی تے کہ مریرک۔ نن نیاڑی تے کہ ہرا کورس آتے خننگ ٹی اُنک، فری ہراتے کہ نن پاننگ ٹی اُنک، اوٹی بیوٹیشن تون اوار اوار فیشن ڈیزائننگ مسک، کوکنگ مسک اور کہ ارے بھاز انگا ہندن انگا کورسز آک اریر کہ ہرافتے ٹی نیاڑیک مونا پیش تمنگ کیرہ۔ اچھا، دا تو مسرک روزگار فراہم کننگ تون اوار اوار ہنر ءِ تننگ نا، لیکن داسہ نن برینہ واپس تینا ہمو سرحال نا پارہ کہ ڈگری اوار مرے، ہنر اوار مرے تو نن مونا پیش تمنگ کینہ یا آخا؟ تو بالکل جی، ہرا وخت ڈگری نا ہیت مننگ ٹی تو اینو نا دور ٹی کہ ارے نا ڈگری کل آن زیادہ ضروری ءُ گڑاس ارے، او نمے مضبوط کیکک تعلیمی میدان ٹی۔ اوڑتون اوار اوار ہنر نم کہ انتے ضرورت ارے کہ ہراڑے نما ڈگری نمے کاریم متو، اوڑے نم تینا ہنر تون مونا پیش تمنگ کیرے، لیکن علم اور عقل اور شعور مریک تو گڑا ای نم تینا ہنر ٹی مونا پیش تمنگ کیرے۔ تو ہڑتوم آ گڑاک نن کہ بھاز ضروری اریرک۔